صابر بابا تقریباً 150 سال پہلے اتھائیں آئے ہن، جیں دی کوئی اولاد وغیرہ کون ہئی، لیکن اتھائیں جیڑھے ٹاک دے لوگ، اوندی ٻہوں قدر عزت۔ اتھاں ہک ٻہوں وݙا عرس تھیندا ہوندا ہئی، جو کہ ترے ݙیہاڑاں ہوندا ہئی۔ ایندے وچ کئی قسم دا یہ نہیں ہوندا، ہر قسم دی شے ہوندی ہئی۔ چونکہ کجھ دے انہاں دی وجہ کول، ملک دے حالات خراب تھیوݨ دی وجہ کول اڄ اے جیڑھا ہے نا ایندی او پوزیشن کونی، لیکن وت وی اے آس پاس دے لوگ انہاں دے نال ٻہوں محبت کریندن تے اے عقیدت دے واسطے تے ایندا آندے ہن تے مطلب اے احترام کریندن۔ حقیقت او سارے ملنگ ہوندے ہن، سارے ایہو ہوندے ہن۔ اڄ کل ایویں ہے جو اڄ کل ہر شے مہنگائی تھی ڳئی ہے۔ میلے دے وچ تو ہر شے ہوندے، حلوہ ہی ہوندا ہئی تے ٻالاں دے کھلونے ہی ہوندے ہن تے بڑے شغل ایویں سمجھ سارا ہوندا ہئی۔ تے ایویں شغل ہوندا ہئی جو ترے ݙیہاڑاں ننگر شروع تھیندا ہئی، او مکدا نہیں۔ اڄ کل ایویں جو اے ٻالٹیاں لوگ چائی ودے ہوندن، اے ٻال کتھوں کتھوں آ ویندن، اوں میلے دی وجہ توں ہر شے ختم تھی ویندی ہے۔ انہی غریب عوام تھی ڳئی، ہݨ کی کرے بندہ؟ ترے ݙیہاڑاں مکمل لنگر ہوندا ہئی، وݙے تماشے ہوندے ہن، ہر کل او رونق ختم تھی ڳئی۔ کل دے کل پتہ نہیں، اللہ دی ذات کوں پتہ ہے جو کہ ماحول بݨ ڳئے، او ہی حساب مک ڳئے۔ تاں 20 سال پہلے ٻہوں وݙا شغل ہوندا۔ اے اتھے بازار دے وچ آندے ہن، کراچی دے کولوں سرکسیاں آندیاں ہن، تماشے ہوندے ہن، اٹھ ݙیہاڑاں توں پہلے آندے ہن۔ او نہیں، او ختم تھی ڳئے، ہر شے مک ڳئی۔ گھوڑے بھڄدے ہن، چپلی قلعے ہوندے ہن، کشتیاں پہلوان لڑدے ہن، کوݙیاں ہوندیاں ہن، ٻہوں وݙے شغل ہوندے ہن، او شغل ہݨ کونی۔ قوال ہوندے ہن، مجلس ہوندی ہے پشتو دے وچ تے ہندکو دے وچ، مطلب مجلس، پشتو دی مجلس ہوندی ہے، ہندکو دی مجلس ہوندی ہے۔ او ہݨ او شے کونی۔ ہر شے کوں ختم کر چھوڑے۔ حکومت کوشش کرے تاں ہر شے حکومت آ ویسی، کر سڳدی ہے۔ حکومت کوشش نہ کرے، کشے نہیں آ سڳدی۔ میرا نام محمد سہیل ہے۔ اساں اتھاں ٹانک دے رہائشی ہیں تے ٹانک دے راہوݨ والے ہیں۔ تے ماشاءاللہ بچپن کول صابر بابے دا عرس ݙیہدے آئے ہیں۔ تے ہݨ تک جیویں پہلے عرس اچ دور دور دراز توں علاقہ توں لوگ ہی آندے ہن، اکثر آ بنوں دے لوگ ہی آندے ہن، کراچی، کتھوں کتھوں کن لوگ آندے ہن، لیکن ہݨ او حساب ختم ہو ڳیا ہے۔ تے ہݨ ایہے مقامی لوگ جیڑھے آ ویندن عرس منیندن چا، کیونکہ حالات ایویں تھی ڳئن، مہنگائی وی زیادہ تھی ڳئی ہے۔ تے تقریباً 10، 12 سالاں، 14 سالاں توں جیڑھے ہے کنا اے عرس دا او والا شغل جیڑھا پہلے ہوندا ہئی، او نہیں رہیا ہݨ۔ اے اساݙے واسطے ٻہوں سبق آموز جھیاں ہن تے انہاں چوں اللہ پاک اساکوں روحانیت عطا فرمیندن انہاں جھیاں توں۔ تے اے نیک لوگاں دے جھیاں ہن۔ اللہ پاک انہاں کوں آپ ہی رنگ لاندا ہوندے، حالانکہ۔